گوادرا ہفتوں تحریک نندا کا کریک ڈاؤن پس جاور نگیگ رہشونانی دستگیری خلافہ گوادر اور ماڈا پسنیا شٹر ڈاؤن ہڑتال زاشانی بلوچستان تحقارانی وزیر مرزا اللہ لانگوا گشتہ کے ہفتوں تحریک رہشونا ادارہ بدو دجمان داتگاں بیگواہی 4 سال سرجمبو کے درگتا راشد حسین ویدے کے بیگواہ مردمانی بازیابیا ابا زہرشانی اشن سرحال مناشا آسا پان لائنا شرف شاد یہ وحدہ بلوچستان صحب 7 بجیں دسمبر 2007 تاریخ روز دوشنبہ ہیں دلگوش کنے سرجمہ حالاں گوادرا حق دو تحریک نندا کا کریک ڈاؤن اپت جاور نگیگ بتگاں سرجمہ روچا محلوکہ زہرشانی یو پولیسا تچتا کتا مردمہ پولیس گاڑی سنگ جتا او پولیسا زہرشانی کنوکانی یک کنگا عرصی گیس و لٹشاپی کتا حالان ردا حق دو تحریک رہشونانی دستگیری خلافہ گوادر اور ماڈا و پسنیا شٹر ڈاؤن ہڑتال و زہرشانی بوتا مکران کوسٹل ہائی وے اور ماڈا و پسنیا حق دو تحریک باسکاں سرجمہ بند کتا 0 پوائنٹ بند بو اگے سببا گاڑیانی دراجیں کتا روشتا تگاں شٹر ڈاؤن ہڑتال سببا گوادر اور ماڈا و پسنیا درست مارکیٹ کاروباری مرکز و بینک بند بوتگاں تربتا حق دو تحریکہ وتی سروک حسین واڑی لئے دستگیریا بازار بند کرنے کے کوشش کتا گڑا انتظامیہ داشتگاں زہرشانی کنوکا نیشنل بینک چوکا ننداگ جتا پولیسا دو شکی مردم دستگیر ہم کتا پنجگور مستوگا ہم حق دو تحریک گوادر رہشونانی دستگیریا زہرشانی بوتا زہرشانی یا مزنے کے ساسیا چوک کو جنین ہم ہوار بوتگاں زانبیت کے گوستگیں شپا پولیسا حق تو تحریک ننداں کے سراورش کتاو تحریک قائد حسین واڑی لاگوں ایدگے راشونو باسکان دستگیر کتگاں پولیسا ننداں کے جہار سی گئے سے شیلنگ ہم کتا بلوچستان تحقارانی وزیر مرزا اللہ لانگوا گوشتا کے ریاست رٹا چیلنج کنوکان داریں مولانا ہدایت الرحمان ادارہانی خلافہ گپائیں گوادرا حق دو تحریک ننداں کے لوٹ منتگاں زہرشانی کنوک انگتا حساسیں جاگہاں روگا بوتگاں پولیسا کاروائی کتا و حجدہ مردم گپتا اگا مولانا مذاکرات کنگ لوٹی حکومت تیار ہیں بلے ریاست رٹا چیلنج بوگا نئے لیں کوئٹہ پریس کلبہ پریس کانفرنس کنانا آئیا گوشتا کہ افغانستانہ حکومت بدل بوگا بلوچستان آڑو جنگ اشتر بوتگاں میں تو سمیشند کے ای اور شکارچ افغانستانات کگاں ضیاء اللہ لانگوا گوشتا کہ بلوچستانہ لہتی حقیقتہ بیگواہ بھی لہتی وطا زور بیگواہ کاں اور لہتی بیگواہ بھی در ملکان ظاہر بھی بیگواہ راشد حسین بیگواہیا 4 سال سرجمبو کے درگتا راشد حسین و ایدگے بیگواہ مردمانی بازیابیا حبا کسو وارث و سیاسی چاگردی پارٹی و سول سوسائٹی گنا زہرشانی رواں کی کشتاب رواں کا بیگواہ مردمانی کسو وارث وائس فار بلوچ مسنگ پرسنز بلوچ یکجہتی کمیٹی و ایدگے گلام بہر زورتا زہرشانی کنوکاں بیگواہ مردمانی عکس زورتگو کوئٹہ کراچی روڈا گشت کت جتا اور لوٹ کتا کے بیگواہ مردم بازیاب کنک بباں روانک دگے دگے جہاں تران پریس کلب دیما اتکاو بیگواہ مردمانی بابتا نارا اوگام جتا نوشکیا سیکورٹی فورسز چیک پوسٹا دستی بم اور شاپاد سیکورٹی فورسز ترگواری کتا حالان ردا نوشکی حلق کلی قاضی آبادہ FCA چیک پوسٹا ناشناسیں مردمان دستی بم بے دور داتا ارشا بدیو بیرانی حال نیس دستی بم ارشا پاد سیکورٹی فورسزا وسرا و تیرگواری کتا بلے ناشناسیں مردم چریشیا پیسر تتکگوش ہوتگاں تربت میتا گوگدانا سیکورٹی فورسز حکم پداد بند بوتگیں دکان مارکیٹ و پیٹرول پمپ پچش کتگاں وسنگ روچا گوگدان نزدیکا بمترا کیا ناشناسی مردمان سیکورٹی فورسز 4 کارندہ جتا واقعہ پاد سیکورٹی فورسزا گوگدان دکان و مارکیٹ بند کتگاں FC دمگ کونسلر سیاسی و چاگردی و بائیپاری مردمانی میانا ای بابتا مذاکرات بوتا پدا دکان و پیٹرول پمپ و مارکیٹ پچ کنک بوتگاں نو ملکی و در ملکی حال عالمی بینکا گوشتا کہ حاجتیں مردمانی کمک شرر و گہتریں وڑے کنک بھی ورلڈ بینک کے ڈائریکٹراں گوشتا کہ حاجتیں مردمانی واسطہ داتگیں فنڈ بائدیں ہما ہم برساں کے مستحقاں میں کے مردمہ کمک کنگے ہما ٹارگٹیں آ جوانے وڑے پورا بھی
عالمی بینک وارڈ اف ایگزیکٹو ڈائریکٹر وستگی ہفتگا پاکستان حارجتیں مردمان کمک کا $1.69 پنچ منصوبہ منظوری داتا عالمی بینکائی فنڈ پاسار مندے مردمان کمک نوکیں لوگ بندہ کشت کشار وڑی منصوبہ داتگاں چاگرد راشونانی گوشگن کے پاکستان میں آوستمانی کمکی فنڈانی بہر بانگ رہ بنتیج کو صاف نہیں پمشکم میں آوستمانی ادارہ کے محلوق کمک کا کند گڑا یوڑیں شرط و لوٹ ہم دیمائی رکھاں افغانستان حکومت جنینانی کار سرا پابندی آرند بازی این جی او وتی کار داشتگاں در ملکی رسانگ در ردا این جی او وتی بیانہ گوشتا کہ بے جنین کارداراں ماپا ضرورت مند مردمہ شریں وڑے سربوت نہ کریں زانویت کے افغان طالبانہ درستی ملکی و در ملکی این جی اوزاں کارکنوں کے جنین کارکنگا داشتگاں جنینانی این جی او کارکنگا دارگ حکم معاشی امور افغان وزارتہ داتا ایشتن تنو کے حال پا گیشترین حالاں بچارت میں یوٹیوب چینل یا وزٹ بکنت میں ویب سائٹ www.asafonline.com نو منا شرف شادہ بدیت اجازت شمع روج پائی منیو طاہر واتنت